بصدر سبب فرمائش باندے ارشاد او نوشاد بڑا ماسر پاک نہ سی خدا دے چھ خدای خبر ولے خوز کلا کلا یو زوڑ ورغلے پر ہرو گرم یو لری تلے یاد راو گرزم یو ستڑی شوی غم تغاڑاو زم یو خوب ولی سڑی کو سرما یو غلے شوی درد راو پارم دزڑ دننا مقبرے تور شما ستاد یادو نو حدرے تور شما پیو پریوتی سلیو وڑے گما پیو رانشوی خبرو جاڑما سگلو نسا رنگو نسا نغمے کڑم سگلو نسا رنگو نسا نغمے کڑم مستاد خار خبری ستا پشان خوگے کڑم سگلو نسا رنگو نسا نغمے کڑم زدہ ہر محفل نستڑے کورتا راشم زدہ ہر محفل نستڑے کورتا راشم زپا ہر رتنا کی زانزرے زپا ہر رتنا کی زانزرے زرے کڑم یو روان رو بھائی دبکے داس خبر داس رو داس وائی سو پختو بوائی خو پختون بزانت نوائی سو زما ملگری دی پختو آئی پختون دی منی مات دی خیر دی نو موڑے ادب نا وائی سو دا چ پسلو یہ دا سلو کلو نن تاز دے دا سوک وجلے شی دی خلکو تب مڑا وائی سو او زخو سرا دا قلا غسی ٹکرے خرما زمان سبا ماتا غسی سپیرا وائی سو او ستا غیو ایمان یو جب یو خبر صابر تا تا بپدی وطن کی خوائی سو سوک چی ماو تا یوزے لدل ناشی سوک چی ماو تا یوزے لدل ناشی اور پسی بہا غستا دخلی خیری ور پس بہا غستا دخلے خیر کڑم دیر خیال دیر خیال